بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں میرے تمام دوست ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کرینداں کہ میرے تمام دوست خیریت نال ہوسن تے جتھ رہو شاد تے آباد رہو۔ باقی ملکی تے علاقائی حالات تہاݙے سامݨے ہن، ہر طرف افراتفری ہے، او چاہے سیاسی ہووے، مذہبی ہووے یا معاشرتی ہووے، تے ہک جیڑھے نا غیر یقینی صورتحال ہے تے کہیں وی وقت، کہیں وی پل کجھ وی تھی سڳدے۔ کل دا جیڑھا واقعہ تھئے مسکان زہرا دا، آر جے مہوش دی جیڑھی بیٹی ہئی مسکان زہرا، انہیں خودکشی کر ڳئی ہے کل، تے 5 وڄے انہیں دا نماز جنازہ ہا۔ باقی تہاکوں پتہ ہے کہ یونس گرچانی دی خودکشی دے وقت جتنے منہ اتنا ڳالھیں، لوگیں طرح طرح دا ڳالھیں کیتیاں، ہک بلیم گیم چلدی رہ ڳئی۔ لوگیں یونس دے پیو کوں کرٹیسائز کیتا، اپݨا آر جے مہوش the family کوں، آر جے مہوش کوں، مسکان زہرا کوں کرٹیسائز کیتا، تھریٹ وی کیتا، دھمکیاں وی ݙتیاں، ڳالھیں مندے وی ݙتے۔ تے خیر، او وقت تاں جوں توں گزر ڳیا۔ تے اوندے بعد کلہوکا مسکان زہرا تنگ آ کے خودکشی کر ڳھدی ہے۔ خودکشی دے جیڑھے ممکنہ وجوہات ہن، او میں پچھلی ویڈیو دے وچ ݙسا ݙتے ہن۔ تے اور ایہے ہی ہن جیویں میں ہݨ تہاکوں ݙسیندا پیاں کہ لوگیں دا جیڑھا ہک اپݨا ناروا رویہ ہا، جگہ جگہ دے اتے، ہر پوسٹ دے اتے، یعنی انہیں کوں نامناسب اپݨا کمنٹس جیڑھے ہن، او فیس کرݨے پوندے ہن۔ تے لوگیں دے غیر مہذب رویے توں جیڑھا نا تنگ آ کے اوں جو خودکشی کر ڳھدی ہے۔ بہرحال، میں نہیں سمجھدا کہ اے فیصلہ جیڑھا ہے نا عاقلانہ ہے یا اے فیصلہ جیڑھا ہے نا اے ٹھیک ہا خودکشی دا۔ یونس دے ٹائم we غلط ہا تے مسکان زہرا دے ٹائم we اے فیصلہ غلط ہے۔ تے آر جے مہوش یونس دی ڈیتھ دے بعد تھوڑا جیہاں پریشرائز وی تھئی تے مسکان زہرا وی جیڑھی نا او اوندے تے وی اثر پیا ایں حادثے دا، ایں واقعے دا، حادثہ تاں نہ آکھوں، واقعہ آکھوں۔ خیر، انہاں دی کجھ زندگی معمول تے آ ڳئی ہئی۔ تے مسکان زہرا پہلے وی لوگ سمجھدے ہن کہ ڈرامہ ہے، اے ڈرامہ کیتی پئی ہے۔ ہک دفعہ خودکشی دی کوشش کیتی تے چلدی ہوئی بائیک توں چھلانگ ماری، او کافی زخمی تھئی، اوندے چہرے تے چوٹاں آیاں، جسم دے باقی حصے تے وی۔ تے انہیں ویڈیو وی اپلوڈ کیتی آر جے مہوش کہ ݙیکھو میری بیٹی نے اے حرکت کیتی ہے تے تساں آہدے وے کہ ڈرامہ کیتی پئی ہے، اے زخم ݙیکھو۔ تے مطلب ہے کہ اوں لڑکی نے اپݨا یونس گرچانی دی ڈیتھ کوں سیریس گھن گھدا ہا، دل نال لا گھدا ہا ایں واقعے کوں۔ ضرور کہیں نہ کہیں دل دے کہیں کونے دے وچ محبت ضرور ہئی۔ جتنی وی ڈرامے بازی ہئی، لوگ جتنا وی آکھن کھاؤ عورتاں ہن، مال کھادے نے، پیسہ کھادے نے، لٹے نے، لیکن مسکان زہرا دے دل وچ کتھے نہ کتھے محبت ضرور ہئی یونس کیتے، کیونکہ کہیں نہ کہیں حد تک یونس نال دلی طور تے مسکان دی وابستگی ہئی پئی، جیندا اوکوں ݙکھ ہا، تکلیف ہئی۔ تے ول میں جیویں آکھیا کہ لوگیں وی کرٹیسائز کیتا، لوگیں وی ڳالھیں کیتیاں۔ شاید اے ݙوہائیں ڳالھیں جیڑھا نا یونس دی ڈیتھ ہئی، خودکشی، او اوندا صدمہ، اوندا غم تے لوگیں دیاں ڳالھیں، انہیں ݙوہائیں توں مجبور تھی کے، انہیں ݙوہائیں جیڑھا نا عوامل مسکان زہرا کوں خودکشی کرݨ تے مجبور کر ݙتے۔ مطلب اے کہ اساں اے تائید نہیں کریندے ڳالھ دی کہ خودکشی جیڑھی نا حالات توں تنگ آ کے کر گھنݨی چاہیدی ہے، نہیں، غلط فیصلہ ہے، خودکشی حرام ہے۔ لیکن کجھ عوامل ایہو جہے ہوندن، کجھ کردار ایہو جہے ہوندن، ایں طرح دے حالات پیدا کردن کہ انسان اپݨی زندگی جی نہیں سڳدا۔ زندگی کنے بہتر اوکوں جیڑھا نا موت لڳدی ہے کہ بس میں جیڑھا نا اے دنیا چھوڑ ݙیواں، میݙی انہیں مسئلے کنے جان چھٹ پوسی۔ میݙی وی چھٹ پوسی تے میݙے نال جیڑھے لوگ تنگ ہن انہاں دی وی چھٹ پوسی، یا میݙی وجہ توں جیڑھے لوگ تنگ ہن۔ اتے آر جے مہوش دے جیڑھا انہاں دا آخری ویڈیو ہے، میں شاید کل ویڈیو دے وچ ذکر کیتے، تے انہاں جیڑھا اپلوڈ کیتے لائیو ہے، تے اوندے وچ مسکان زہرا ٻیٹھی تھی سب توں پہلے، یعنی اپݨا مسکان زہرا دا یعنی ویڈیو بݨائے، سامݨے ٻیٹھی ہے، نال انہاں بھرا ٻیٹھے۔ تے مسکان زہرا دے چہرے دے اتے ڈاکٹر صاحب ملے جلے تاثرات ہن۔ ملے جلے توں مطلب اے ہے کہ او کمفرٹیبل نہیں۔ اوندے اکھیں دے وچ ہک اداسی ہے، ہک مایوسی ہے، ہک خوف ہے۔ خوف توں زیادہ ہک اندھیرا ہے، مایوسی ہے کہ جیویں بندہ ہک پتہ ہوندے کہ میں نال اے کجھ تھیوݨ والا ہے یا میں اے کجھ کرݨ والا ہے، جیویں ہک الوداعی بندے دے تاثرات ہوندن چہرے دے اتے، ایں طرح the expression ہئی کہ ہک مایوسی، ہک اداسی۔ تے بظاہر او نارمل لکھݨ دی کوشش کریندی ہئی، کھلدی وی ہئی، تے ول ولاگ دے وچ ڳالھ وی کر گھندی ہئی اپݨے ویورز نال، دعا سلام وی کر گھندی ہئی، کھل وی گھندی ہئی، لیکن اوندے چہرے تے جیڑھے تاثرات ہن، او نارمل نہ ہن، او کمفرٹیبل نہ ہن۔ تے او ہک ݙکھ ہا جھلکدا کھڑا ہا، ہک ݙر ہا، ہک آوݨ والے وقت دا ہک اݨ ݙٹھا ݙر ہا۔ سارے کیتے اݨ ݙٹھا ہا۔ اگر او دل وچ پاتی ٻیٹھی ہے کہ میں اڄ رات کوں خودکشی کر گھنݨی ہے، تاں اللہ بہتر ڄاݨدے۔ بہرحال جیویں وی ہا، اوندے آخری جیڑھے اپݨا آخری پل ہن، او گھر دے وچ میرے خیال دے وچ کمفرٹیبل کائنا ہن۔ اتے ماء نال میرے خیال دے وچ اوندے جیڑھے معاملات ہن، او وی پیچیدہ ہن، کشیدہ ہن، کیونکہ او ویڈیو دے وچ ذکر وی کریندی ہے، مارکا ہے میکوں ݙینہہ سارا کٹیندی رہ ویندی ہے۔ اور بڑے یعنی ہک رووݨے انداز دے وچ او آہدی ہے کہ بندہ جیویں کوئی ڳالھ کریندے ہوئے، ݙکھ بیان کریندے ہوئے بھریج ویندے ݙکھ کنے، تے ایویں ہی انداز ہا۔ تے بہرحال معاملات ایہے تھی سڳدن۔ یونس the death, اے مسئلہ شروع تھیا، لوگیں نے انہیں کوں کرٹیسائز کیتا، لوگیں طرح طرح دیاں ڳالھیں کیتیاں۔ ول آر جے مہوش چونکہ گھر دی سرپرست ہئی، اتے او انہیں ساری چیزیں کوں مینیج کرݨا، اپݨی اولاد کوں سنبھالݨا، ایہو ݙکھ، ایہو ݙر، ایہو تکلیف اوکوں وی کہ میری اولاد نہ غلط قدم چا گھنے، کیونکہ مسکان پہلے وی ہک خودکشی دی کوشش کیتی ہئی، چلدی ہوئی بائیک توں چھلانگ مار کے۔ ہاں، تے ول کجھ نارمل تھئی، تے ول اوندا جیڑھا نا ݙوجھی دفعہ اقدام وچ جیڑھا خودکشی آ، اوندی جان گھن ڳئے۔ مطلب ڳالھیں تے ایہے تھی سڳدے ہن۔ یونس دی ڳالھ کوں، یونس دا ذکر تھیندا ہوسی گھر دے وچ، ماء دے وچ نوک جھوک تھیندی ہوسی، جھیڑا لڳ ویندا ہوسی کہیں ڳالھ دے اتے، لین دین جیڑھا یونس نال ہا، ݙیوݨ گھنݨ، تحفے تحائف، تے اوکوں وی، اوندے تے وی لوگ ڳالھیں کریندے ہن کہ تساں کھادے پیتے، شاید انہیں ڳالھیں دے اتے ماء دھی دا جھیڑا لڳا ہوسی، جھڳڑا تھیا ہوسی، تھیندا ہوسی۔ ہاں، تے لوگیں وی کوئی کسر نہیں چھوڑی، یعنی انہیں کوں زندگی نہیں جیوݨ ݙتی۔ میں ناں نہیں گھندا، ٻہوں سارے ویڈیوز یوٹیوبر ہن جنہیں اپݨے یعنی چینل دے کیتے، اپݨے ویوز دے کیتے انتہائی گھٹیا الزام جیڑھے نا عائد کیتن آر جے مہوش تے، اوندی بیٹی دے، یونس دے پیو دے اتے، یونس دی خودکشی دے وقت، یونس دی خودکشی دے وقت انتہائی یعنی نازیبا گفتگو کیتی ہے کجھ یوٹیوبرز ہن۔ انہیں یعنی یونس دے بارے، اوندے اپݨا والدین، یونس دے پیو دے بارے نازیبا گفتگو کیتی۔ ول جیڑھا نا او کجھ بندے ہن، میں ناں نہیں گھندا، انہاں دا ذکر نہیں کریندا۔ انہیں یعنی آر جے مہوش کوں تھریٹ کیتا، مسکان زہرا کوں تھریٹ کیتا، دھمکیاں ݙتیاں کہ اساں تاں یہ کر گھنسوں، وہ کر گھنسوں، یعنی ہر طرح دا نامناسب رویہ اختیار کیتا ڳیا اور دھمکیاں یعنی انتہائی نازیبا وی ݙتیاں ڳیاں۔ میں جتھاں انہاں دا ذکر نہیں کریندا اتھاں۔ تے بہرحال عوامل ایہے ہن، لوگیں دا جیڑھا نا ہک عمومی طور دے اتے جیڑھا ہک غیر انسانی رویہ ہا، غیر اخلاقی رویہ ہا او، تے ݙوجھا یونس دی جیڑھی ڈیتھ ہئی، کتھائیں نہ کتھائیں مسکان زہرا دے دل دے وچ صدمہ ہا، تکلیف ہئی۔ مطلب ہے کہ مسکان زہرا دے دل دے کہیں نہ کہیں گوشے وچ یونس گرجاݨی دی محبت ہئی پئی۔ تے ول ایہے ہی ڳالھیں ہن شاید۔ تے باقی معاملات کھلسن، سوگواری دی کیفیت ختم تھیسی، تے ول مزید ڳالھیں کھلسن، لیکن فی الحال تے ایہے ڳالھیں ہن۔ تے اے ویڈیو اتنے تک ہی، اوندے نال جو ہی ساکوں کوئی نویں معلومات ملسی، تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ تے فی الحال ساکوں اجازت، اللہ حافظ۔